ngati Kargil le mana purana ngati demand chupin ngati Kargil le ngati purbathan plateau khali bachasi army kana ya ngatangama patak ki ngati taqriban 1700 kana lika army dukshupin lihaza nam nafalla ngatis koshish bin yupin ki di plateau khali so se civil administration ilakhon mein mina chana mashallah dare ngati Ladakh Autonomous Hill Development Council army varyanu ngati dare MOU sign so se دی ایم او یو تحت آرمی پورا پلیٹو چھ مہینے اندر کون سے پلیٹو خالی بچیں دے بدل لگا تھے کون سکھا چین سے ایک مراٹھا یونیفیٹی کا دونوں باپے ہی آتے مول بے کون بدل تانچا بسین یا کون درے چام چیزے کا بیلڈنگ ویلڈنگ یا سٹرکچر یا دونوں گاما کون سے چین دے اوش لدے بدل لگا تھے کون یہاں چنگ پینے وینے بلکل تانچا مین چھانا درے پورا ایم او یو سائن سو سین آتی کون سا لیدر اپنے آتی ڈی سی یا سی او ایل ایچ ڈی سی دونوں آرمی طرح بریگیڈ کمانڈر اس نکہ دسخط باسین نگتان سی سی نا جی او سی انگیس کو برلا چھانا دیو لس پہ مینا نگتی آرمی نا نگتی ڈسٹرکٹ ایڈمنسٹریشن خاص کر ریونیو ڈیپارٹمنٹ ڈی سی صاحب خواہاں مشکوریو دھونا بالخصوص نگتی یو ٹی ایڈمنسٹریشن خاص کر نگتی لیفٹیننٹ گورنر ماتور صاحب کون سا دیا نمان انٹریس لین چھانا نگتی طرف نا دیو نگتان تمام کرگی لوگ اگمی مینا نگتی مبارک بات چین انشاءاللہ دیو خالی سونسر کی اپنا نگتان پتہ کی نگتی ٹاؤن پو من تنگ چھانے دے ٹاؤن پونگا دے ایکسپینڈ بس یلا ٹاؤن شپ چھ دونا درے سام سے مثال گتی تے یرا گورنمنٹ آفس زرنا یرا یو ٹی سیکریٹریٹ زرنا باقی گتی دے ہسپتال زرنا باقی دون صاف گتا جگہ مت ہوے چھانے دونا گما گتا دے کا انشاءاللہ رحمان جگہ چھتی گما گتا چھو گتی پلانن چھانے دے گتا گما تاریخ تا پبلک نا پبلک زرنا گتی مذہبی ادارہ زرنا سیاسی ادارہ دون گمی تاون روشی دو کا تو چھانے گتا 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 خالی بس انشاءاللہ گتا دے کا سما ٹاؤن شپ چیچوں گا تھی امید ہو تھی ان شاء اللہ رحمان